السلام عليڪم. وعليڪم السلام. ڇا ڳالهه آ ڀائو ديويء کي صفا هينئن ٽيڪ ڏيو ويٺو آهين. ديوي نه اها سيوري. يار زڪام ۽ بخار ڀڃي ڇڏيو آ. ڏاڍو ڏاڍو. توکي زڪام ۽ بخار آ. نڪ ۾ سنگهه به اٿئي. ظاهر آ زڪام آ ته پوء هاڻي سنگهه به ته ٿيندي نه. ها صحيح آ صحيح آ پوء ڀلا مٿي ۾ سور آهي مٿي ۾. ڏاڍو سور آ ٻڌاء به يار نه صفا ائين. اڇا معنيٰ ائين توکي ٺا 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 ائين ٿيندو هوندو مٿي ۾. نه نه ٺا ٺا ڪونهي مٿو ڳرو آ. ڳرو آ. مٿو ته ننڍڙو آ پوء به ڳرو آ ڇا؟ مٿي ۾ سور آ نه ان جي ڪري محسوس پيو ٿئي ته ڳرو آ. آهي ته ننڍڙو. ها ننڍڙو آ ويٺل آ. ڀلا توکي ڀلا ائين ائين ڇا ٿو لڳي ته اهو من ائين توکي مٿي ۾ سور اهو ڀلا ائين زڪام اهو من ائين ڪيئن لڳو آ توکي؟ الائي مون کي ڪانهي خبر ڪيئن لڳو آ بس لڳي ويو هليو هاڻي سوچان پيو ته دوا وٺان. اڇا پوء ڀلا مل توکي من ائين ڇا ٿو لڳي ته من اهو هاڻ توکي ائين ڪڏهن ڇڏيندو؟ مون کي ڪانهي خبر ڪڏهن ڇڏيندو. سوچان پيو دوا وٺان نه گوري ٻوري کائيندس ڇڏي ويندو. ها پوء ڀلا اهو ڪڏهن ٿيو آ توکي؟ اڄ صبح جو. اڄ صبح جو؟ ها. ڪجهه گرم برم ڪا شيء کاڌي هوندئي؟ يار زڪام گرم شيء کائڻ سان ڪيئن لڳندو؟ اڇا. موسم خراب آ ٿڌو کائڻ سان لڳندو آ. موسم ته صحيح آ آئون به انهيء موسم ۾ آهيان مون کي زڪام ته ناهي ٿيو. يار ڳالهه ٻڌ مون کي مٿي ۾ اڳي ئي ڏاڍو سور آ طبيعت به خراب آ تنهنجي نالي الله جي تون وڃ هتان مون کي ڇڏ حال تي. ها آئون وڃان؟ ها تون وڃ. پوء آئون ڪيڏانهن وڃان؟ هيڏانهن وڃ، هيڏانهن وڃ، پر منهنجي جان ڇڏ يار مون کان سوال نه پڇ، الاء ڇا پيو پڇين؟ هتان، هتان ته آئون اچان پيو. ها ته پوء هيڏانهن هيئن وڃ، هتان. پوء هيڏانهن منهنجو ڪو ڪم ئي ڪونهي، مان ڇو وڃان؟ پوء هتان هيئن وڃ. بابا هيڏانهن به منهنجو ڪم ڪونهي. تون هڪڙو ڪم ڪر. ها. تون هتي بيهه. ها. آئون ٿو وڃان. ها تون وڃ ته هتي آئون بيهان.